بسم الله الرحمٰن الرحيم سر کاهوڙي داستان ٽيو هاڻ عرض اها ته داستان ٻئي جا هڪڙا ٻه بيت رهجي ويا آهن اهي پري پڙهون ٿا جت نه پکيان پير تتي ٽمڪي باهري ٻيو ٻاريندو ڪير کاهوڙڪيء کير ري چئي ٿو جتي پکين جو به پير نٿو پڄي جت نه پکيان پير تتي ٽمڪي باهڙي جتي پکي به نٿو پهچي سگهي، اتي پئي باهه ٻاري ته چئي ٿو ٻيو ٻاريندو ڪير، کاهوڙڪيء کير ري. اي کاهوڙين جو ڪو هوندو ڪو پنهنجو قافلو هوندو، ڪو انهن جو ڪو گروپ هوندو، اهو اتي پهچي سگهي ٿو، اهو ئي ٻاري سگهي ٿو اها باهه، نه ته ٻيو ڪير اتي ڪونه رسي ڪونه ٿو سگهي. کاهوڙي کرا، سوڌي خبر پکڻي، سوجهي جن ڪيا، مٿي انگهن آهيرا. کاهوڙي کرا، کاهوڙي خوش آهن، سوڌي خبر پکڻي، اها سڄي سربستي خبر آهي پکين کي. سوجهي جن ڪيا مٿي انگن آهيرا. سوجهي جن ڪيا مٿي انگن آهيرا. جن سڄو سوچي سمجهي انهي فلسفي کي سمجهي ته کاهوڙي خوش ڇو آهن، اهو انهن اهو سمجهيو ته کاهوڙي انهي ڪري خوش آهن جو انهن کي ڪو گهر گهاٽ ڪونهي. ته هنن اها ڳالهه سمجهي انهي کان پوء هنن ڇا ڪيو جو پنهنجا انگهن تي ڪنهن وڻ جو ڪو انگ ڏسي ڪو کت گاهه ڏسي اتي پنهنجو ڪک پن کي گڏ ڪري اتي انهن هڪڙو پنهنجو گهر ٺاهي ڇڏيو آهي آکيرو ٺاهي ڇڏيو آهي. وائي، آئون جيهائي ذات تون پاڻ سڃاڻج ميان سپرين. آئون جهڙي تهڙي ذات جو ماڻهو آهيان آئون منهنجي ڪهڙي ذات آهي. تون پاڻ سڃاڻج ميان سپرين، اي الله سائين تون پاڻ کي سڃاڻج، مون آئون ته ڪجهه به ڪونه آهيان. ٻانهي ڪوٺين ٻاجهه سين، تان ڪر لڌيم ڏات. جيڪڏهن مون سان مهرباني ڪري مون کي رڳو ٻانهي ڪري سڏين، ٻانهي ڪري مڃين، ته ڪر لڌيم ڏات، ته سمجهان ٿي ته مون ڏات ڪا لڌي، مون سان وڏي مهرباني ٿي، وڏي نوازش ٿي وئي مون تي. اويون آرياڻيء جون ڀريان سڄيائي رات. اويون آرياڻيء جون ڀريان سڄيائي رات. اويون معنيٰ پاڻي ڀرڻ، هاڻ اويون معنيٰ خدمت ڪرڻ. معنيٰ سڄي رات آئون جيڪا سا آرياڻيء جي يعني پنهونء جي جيڪا آهي سا آئون سڄي رات خدمت ڪريان. سڄي رات مان مراد آهي سڄي عمر آئون ان جي خدمت ڪندي رهان. تانڪي ڏونگر ڏوريان، جا نه وهامي رات. جيسين رات آهي، اڃا رات وئي وئي ڪانهي، تيسين مون کي گهرجي ته آئون ڏونگر ۾، جبلن ۾ پئي ڏوريان، محبوب کي پئي ڳوليان. والله اعلم. هاڻ سر کاهوڙي، داستان ٽيو. ڏوري ڏسي ڏونگرين، واٽ وڃائي جن، اوئي بصير برن ۾، انڌا ٿيو اڀين، ڪنن آڏيون تاڙيون، گنگن جيئن گهمن، فراقي فرمان جو آهي ٻر ٻوڙن، لنگهان ٿيو لاهوت کي، ستا پيا سڪن، کپت کاهوڙين، آهه اٿي پئي نه لهي. ڏوري ڏسي ڏونگرين، واٽ وڃائي جن. انهن کاهوڙين جي ڳالهه ٿو ڪري ته هنن ماڻهن ڏوري ڳولي وري ڏٺو اٿن، ڏسي ڏونگرين ۽ جبلن ۾ واٽ وڃائي جن. هنن پنهنجي واٽ اهو رستو جيڪو آهي سو ڄاڻي ٻجهي وڃائي ڇڏيو، ترڪ ڪري ڇڏيو. معنيٰ هي سڀ شيء کي ڏسي وائسي انهي کان پوء انهي شيء کي هنن ترڪ ڪري ڇڏيو. اهي بصير برن ۾ انڌا ٿيو اڀين. هو بصير آهن، هو ڏسڻ وارا آهن. برن ۾ بر پٽ بيابان جتي ماڻهو کي ڪجهه به نه ڏسڻ ۾ اچي پر هنن جون اکيون جيڪي آهن اهڙيون تيز آهن جو انهي ۾ به هو خزانا ڏسي سگهن ٿا، ڏسن پيا پر انڌا ٿيو اڀين. پر هي ڄاڻي ٻجهي پنهنجو پاڻ کي انڌو ظاهر ڪريو ۽ دنيا جي نظر ۾ ته هي انڌا آهن هنن کي ڪا خبر ڪانهي حالانڪ هنن کي تمام گهڻي خبر آهي. ڪنن آڏيون تاڙيون گنگن جيئن گهمن. هن جي ڪنن جي آڏو پڙدا آهن ۽ گنگن وانگر گهمن ڦرن پيا معنيٰ ڳالهائي به نٿا سگهن. فراقي فرمان جو آهي ٻر ٻوڙن. هاڻي اهي جيڪي ٻوڙا آهن هاڻي نه رڳو ٻوڙا آهن پر اهي گونگا به آهن، انڌا به آهن، بظاهر دنيا جي نظر ۾ چئي ٿو انهن کي اهو جيڪو فراق جو وڇوڙي جو جيڪو فرمان آهي انهن کي جيڪو امر ٿيل آهي اهو انهن کي وڏو ٻرو آهي ان جو ان جو وڏو انهن کي آسرو آهي. لنگهان ٿيو لاهوت کي، ستا پيا سڪن. هي رڳو لاهوت وٽان لنگهيا آهن ته هنن کي جيڪي اتي نظر آيو آهي ته انهي کي ستي پئي هلندي چلندي هر وقت انهي کي سڪن پيا انهن کي واجهائين پيا. کپت کاهوڙين، آهه اٿي پئي نه لهي. هنن کاهوڙن کي انهيء شيء جو فڪر، کپت، آهه، افسوس، اٿي پئي نه لهي. جاڳندي توڙي سمهندي، معنيٰ هر وقت هنن کي انهيء جو فڪر لهي ئي ڪونه ٿو. اچي پيا آٽ ۾، واٽ وڃائي جن، ڪرندا ڪي پروڙيو، رند نه سي رڙن. ٻيئي دار ديون ڪيو، پيرت تان نه پڇن، ڌوڙ پريان لاء ڌار ٿيو، ويچارا وجهن، خبر کاهوڙين، آهي لک لاهوت جي. اچي پيا آٽ ۾، هي ماڻهو آٽ ۾ اچي پيا آهن، معنيٰ بي راهه ۾، معنيٰ اوجهڙ ۾ اچي پيا آهن، واٽ وڃائي جن، ڇو ته هنن واٽ جيڪا آهي سا وڃائي وڃائي ڇڏي آهي، ڄاڻي ٻجهي وڃائي اٿن، معنيٰ ترڪ ڪئي اٿن. ڪرندا ڪي پروڙيو. هي جيڪو ڪرندا معنيٰ خراب گس، انهي منجهان جيڪي هنن پروڙيو آهي، رند نه سي رڙهن. هاڻي هو سٺي رستي تي، سئين سڌي رستي تي هلن ئي ڪونه ٿيو، ڇاڪاڻ جو هنن کي جيڪي خراب گس مان، اوجهڙ مان جيڪي ڪجهه حاصل ٿيو آهي، انهي ڪري هو رستو ته ڪو وٺن ئي ڪونه ٿا. ٻيئي دار ديون ڪيو، پيرت تان نه پڇن. هاڻي هنن کي جيڪا اها ڳالهه سمجهه ۾ اچي ويو آهي ته هنن ٻيئي دار ديون ڪيو، معنيٰ ٻئي جهان، ديون ڪيو، ترڪ ڪريو. ڇڏيو، پيرت تان نه پڇن، انهن جو وري ڪو پيرت پڇن، ڪو پيچرو پڇن، ڪا انهن جي ڪا وري ڪا ڳالهه ڪن، ڪو انهن وٽ ان جو ذڪر هجي، نه. ڌوڙ پريان لاء ڌار ٿيو، ويچارا وجهن. هي اڪيلائيء ۾ گذارين پيا ۽ محبوب کي ياد ڪريو، ايترو هن کي ياد ڪن پيا جو ائين سمجهه جهڙوڪر هو پنهنجو پاڻ تي مٽي به پيا وسائين. خبر کاهوڙين آهي لک لاهوت جي. انهن کاهوڙين کي صرف لاهوت جي لک جي معنيٰ ذري جي خبر آهي ته هنن پنهنجو اهو حال ڪيو آهي. ويجهو وڃ م واٽ کي ڪهج ڏونهن ڪواٽ، اجهي منجهان آٽ، اويسي ٿي آء تون. هاڻي چوندو جيڪا انهن ماڻهن کي جيڪڏهن تون ڏسين ته هاڻي انهن جي سنت اختيار ڪر، سنت اها آهي ته هاڻي ويجهو وڃ م واٽ کي، هاڻي تون سڌي رستي کي ويجهو ئي نه وڃ، ڪهج ڏونهن ڪواٽ، هاڻ تون وڃ ئي ڪواٽ ڏي. معنيٰ بي راهه ڏي وڃ، معنيٰ اوجهڙ ۾ وڃ، اجهي منجهان آٽ، اويسي ٿي آء تون. هاڻ انهيء آٽ منجهان، انهيء ڪواٽ منجهان، معنيٰ جيڪا بي راهه منجهان تون اجهي، انهيء کي گهمي ڦري، انهيء کي ڏسي وائسي، اويسي ٿي آء تون. اويسي هڪڙو اهو بزرگيء جو جو هڪڙو گس آهي، جيڪو بنا مرشد، بنا رهبر جي ان کي حاصل ٿيندو آهي. ته معنيٰ مرشد وارو گس ته آهي واٽ، پر جڏهن اهي واٽ ان کي ڇڏ تون اويسي ٿي، معنيٰ بنا واٽ جي، بنا مرشد جي تون ان جو ٿي وڃ، انهيء شيء جو ڄاڻو ٿي وڃ، اها شيء توکي حاصل ٿي وڃي. ڪپيريان پري ٿيا اٻڌي ٻڌائون، انهين کي آئون هير ڏسي آيو. ڪپيريان پري ٿيا، اهي ماڻهو جيڪي آهن سي، هاڻي هيء بيت ۽ هن کان پوء هيٺيان جيڪو بيت آهي، ته اهو هيء بيت هيٺئين بيت جو جواب آهي ته هاڻي هيٺيون بيت ائين آهي ته ڪپيري ۾ پير، ڪني پاتو پيرينء. جيان منجهڻ ماڻهوئين، سڄڻ تيائين سير. ان ڀونء سندو ڀير، ڪوڙين منجهان ڪو لهي. چئي ٿو ڪپيري ۾ پير، ڪني پاتو پيرينء. هاڻي هيء هڪڙي گفتگو به ٻڌائين ٿا خواجه محمد زمان لنواريء واري ۽ ڀٽائي صاحب جي گفتگو ٿا ٻڌائين جڏهن ڀٽائي صاحب خواجه صاحب جو باري ۾ هن ٻڌو ته تمام وڏي منزل وارو ماڻهو آهي ته ڀٽائي صاحب کي خيال ٿيو ته آئون ان جي صحبت ڪريان پر انهيء حد تائين جو آئون ان جو مريد ٿيان ته انهيء خيال کان جنهن مهل هو اتي ويو آهي ۽ انهن جي پاڻ ۾ گفتگو ٿيو آهي ته ڀٽائي صاحب هن کي بيت ۾ اها ڳالهه ڪئي ته ڪپيري ۾ پير ڪني پاتو پيرينء ڪي اهڙا ماڻهو هئا اهڙا به هئا پير جن ڪپيري ۾ پير پاتو آهي معنيٰ ڪپيري ۾ جتي پير لڳي ئي نه اتي به هنن ماڻهن جو پير ويو آهي. جيان منجهڻ ماڻهوئين، سڄڻ تيائين سير. جتي ماڻهو ته منجهي پوي، اتي سڄڻ تيائين سير. اتي سڄڻ جو محبوب جو سير آهي، اتي هو گهمي ڦري پيو. ان ڀونء سندو ڀير، ڪوڙيين منجهان ڪو لهي. انهيء ڀونء جو ڀير، انهيء زمين جو، انهيء سطح جو ڀير، وڪڙ يا راز، ڪوڙين منجهان ڪو لهي، ڪروڙن منجهان ڪو هوندو جيڪو انهي کي سمجهي سگهندو ته هي ڇا آهي؟ ته انهي جي جواب ۾ جيڪو آهي سو محمد زمان سرڪار جيڪو آهي سو هن کي جواب اهو ٿو ڏئي، ڪپيريان پري ٿيا اٻوڌي ٻڌائون، انهين کي آئون هير ڏسي آيو. ته چيس تون ڪپيرين جي ڪهڙي ڳالهه ٿو ڪرين، ڪپيرين کي ڇڏ، اها ننڍي ڳالهه آهي، پر اٻوڌي ٻڌائون معنيٰ جتي ڪو آواز ڪونهي. انهيء کي ٻڌو اٿن، معنيٰ انهن الاهي آواز ٻڌو آهي، الله جو آواز ٻڌو آهي انهن اتي. انهن کي آئون هير ڏسي آيو ته خواجه صاحب ٿو ٻڌائي ته انهن ماڻهن کي جن اهو آواز الاهي آواز ٻڌو آهي، انهن کي آئون هينئر ڏسيو پيو اچان. سونهپ ۾ سپ گهڻا منجهڻ ماکي هوء، پرو تنهين پوء جو اجهي پئي ان تان. هاڻي هيء ڳالهه ٿو ڪري ڄاڻپ جي، چئي ٿو سونهپ ۾ سپ گهڻا، ڄاڻپ ۾ چئي ٿو سپ گهڻا آهن، نانگ آهن، نانگن جا ڏنگ آهن انهن. منجهڻ ماکي هوء، پر اڻ سمجهڻ يا هڪڙي شيء ۾ منجهي پوڻ يا ڀورائيء ۾ ماکي آهي. ان جو ائين آهي جيئن ماکي ويٺو کائي. ان جو ذائقو ماکيء جهڙو آهي. پرو تنهين پوء جو اجهي پئي ان تان. اها خبر انهيء کي پوندي. اهو ئي انهيء راز کي سمجهي سگهي ٿو، سونهپ ۽ اڻ ڄاڻائيء کي، جيڪو اجهي پئي ان تان. معنيٰ جيڪو اٿي ٿاٻڙجندو. سونهپ ۽ اڻ ڄاڻائيء جي اتي جيڪو آهي سو جنهن مهل هو ڪو ٿاٻو کائي ٿو، ڄاڻ مان وڃي اڻ ڄاڻائيء ۾ ٿو پئي ته انهيء کي سڄي خبر پئي ٿو ته هن اڻ ڄاڻائيء ۾ ته وڏو مزو آهي. ور سا ڪاري رات، جنهن ۾ راهه گم ٿئي، هيء پڻ وڃي وسري، نه ڪا هن جي تات. ور سا ڪاري رات. هاڻي جڏهن هيء الٽيون شيون آهن، جنهن مهل ماڻهوء کي هڪڙي کي الٽيون ڳالهيون سمجهه ۾ اچي ويون ته هو چئي ٿو، ور سا ڪاري رات، ڀلي آيو آ ڪاري رات، جنهن ۾ راهه گم ٿئي، جنهن ۾ ڀلي رستو وڃائجي وڃي، هيء پڻ وڃي وسري، هيء دنيا، هي دنيا جا جيڪي ٽڪسال آهن، اهي سڀ وسري وڃن، نه ڪا هن جي تات، معنيٰ هوء دنيا، عقبيٰ، آخرت، انهيء جي به ڪا تات نه هجي، انهيء جي به ڪا ڳالهه نه هجي. ڪاري رات، اڇو ڏينهن، ايء صفتان نور، جتي پرينء حضور، تتي رنگ نه روپ هو. ڪاري رات، اڇو ڏينهن، رات ڪاري هوندي آهي ۽ ڏينهن اڇو هوندو آهي. ايء صفت آ نور، اها اکين جي صفت آهي، اها ان اکين جي عادت آهي ته هن کي ائين نظر ايندو آهي ته رات ڪاري آهي ۽ ڏينهن اڇو آهي. پر چوندو جتي پرينء حضور، جتي پرينء حضور، تتي رنگ نه روپ هو. جتي خود محبوب هجي، ان جي موجودگي هجي، ان جي درٻار ۾ ڇا حالت هوندي؟ اتي ڏينهن رات هوندا ڇا؟ تتي رنگ نه روپ هو، معنيٰ اتي نه ڪا رات هئي نه ڪو ڏينهن هو. جهنگل هليا سي نه ڀليا، راهه هليا ڦرجن، اوجهڙ سي نه پون، ٻئي جني ڇڏيون. جهنگل هليا سي نه ڀليا، راهه هليا ڦرجن. عجيب ڳالهه آهي، جيڪو رستي تان وڃي پيو، گس سان پيو وڃي، انهيء لاء ئي پيو ويو ته جهنگل مان متان آئون ڦرجي وڃان، متان گمراهه ٿي وڃان، ڪو مون کان رستو ڇڏائجي وڃي. چئي ٿو، جهنگل هليا سي نه ڀليا. جهنگل جيڪي هليا، اهي به صحيح سلامت پهچي ويا پنهنجي منزل کي. پر راهه هليا ڦرجن، جيڪي رستي سان هئا، اهي ڦرجي ويا. اوجهڙ سي نه پون، ٻئي جني ڇڏيون. چئي ٿو، اهي ماڻهو اوجهڙ ۾ ڪونه پوندا، اهي گمراهه ڪونه ٿا ٿين، ٻئي جني ڇڏيون، معنيٰ هي جهان به ڇڏيون، هو جهان به ڇڏيون، معنيٰ خدا جي وصال وارا ماڻهو اهي اوجهڙ ۾ ڪونه پوندا. جهنگ کامي پٽ ٿيو، ويئي چوران لڪ، سيکڙو ۽ سڪ، ٻيئي گڏيا پاڻ ۾. جهنگل کامي پٽ پيو، ويئي چوران لڪ. هاڻي جهنگل جي هڪڙي پنهنجي خوبصورتي آهي، هڪڙي خصوصيت آهي ته چئي ٿو جهنگل جيڪو آهي سو ته کامي پٽ ٿي ويو ته سڙي پٽ ٿي ويو آهي، هاڻي جهنگ نه رهيو آهي. ويهي چوران لڪ، جتي اڳي جهنگ هوندو هو اتي چور ايندا ها، اچي لڪندا ها، ڌاڙيل رهندا ها يا اهي جيڪي شيون هونديون هيون جهنگ ۾، چئي ٿو انهن جي چورن جي جيڪا سا لڪڻ جي جاء جيڪا سا ختم ٿي وئي. سيکڙو ۽ سڪ، عاشق ۽ سڪ، محبت، ٻيئي گڏيا پاڻ ۾. ته اهي جهنگ هوندو ته انهن کي به هڪڙو عاشق کي عشق ڪرڻ جي معنيٰ هڪڙي اها جڳهه جتي انهن کي ڪير ڏسي نه سگهي معنيٰ لڪڻ جي جاء چئي ٿو هاڻ سيڪڙو ۽ سڪ ٻيئي گڏيا پاڻ ۾ هاڻ محبت ۽ عاشق جيڪو آهي سو پنهنجي محبت پاڻ ۾ گڏيا پيا گهمن ڦرن پر هنن جو اهو جيڪو تحفظ هو اهو ختم ٿي ويو. نه ڪتا نه ڪوڪار، نه سي سڏ شڪاريين، پٽيو کڻي پار، جهنگل آهيڙين کي. هاڻي جهنگل جي صورت حال اها پيو ٻڌائي ته نه ڪتا نه ڪوڪار، نه ڪو ڪتا پيا ٿا ڏسجن، نه ڪو نه انهن ڪتن جي ڪوڪر پئي ٻڌجي، نه سي سڏ شڪاريين، هتي شڪاري ايندا ها، پوء انهن جا سڏ هوندا ها، انهن جا هڪلون آواز پيا ٻڌبا ها. پٽيو کڻي پار، جهنگل آهيڙين کي. هاڻي جهنگل جيڪو آهي سو پٽيو کڻي پار، روئي پيو انهن جي لاء، روڌن پيو ڪري، پار ڪڍيو پيو روئي ته انهن آهيڙين کي، انهن شڪارين جي لاء روئي پيو. جهنگل آهيڙين کي، ڀنڻ ڪيو روندو، نه ڪتا نه ڪوڙڪيون، چريو ٿو چوندو، هڏ ئي نه هوندو، انهيان پوء عالم ۾. جهنگل آهيڙين کي ڀنڻ ڪيو روندو، هاڻ جهنگل انهن آهيڙين کي شڪارين جي لاء ڀنڻ ڪيو روئي، معنيٰ پار ڪڍيو پيو روئي. نه ڪتا نه ڪوڙڪيون، نه ڪو ڪتا آهن، نه انهن جا شڪارين جا جيڪي ڪوڙڪيون آهن، جيڪي دام جنهن ۾ شڪار کي ڦاسائيندا آهن، اهي آهن ئي ڪونه. چريو ٿو چوندو، هاڻ جهنگل جيڪو آهي سو چري مست مستانگيء جي عالم ۾ معنيٰ ديوانگيء جي عالم ۾ پاڳلپن ۾ جيڪو آهي سو دانهون پيو ڪري. هڏ هين نه هوندو انهيان پوء عالم ۾. چئي ٿو هنن شڪارين کان سواء هن دنيا ۾ باقي ڇا هوندو؟ ڪجهه ڪونه هوندو. جهنگل آهيڙين کي ڀنڻ ڪيو روء، نه ڪتا نه ڪوڙڪيون، چريو اڀو چوء. هاڻي هنيان پوء لڳي لوٺو نه ٿيان. جهنگل آهيڙين کي ڀنڻ ڪيو روء، هاڻي انهن کي پار ڪڍيو پيو روئي. جهنگل شڪارين جي لاء نه ڪتا نه ڪوڙڪيون، چريو اڀو چوء، نه ڪتا آهن نه ڪوڙڪيون آهن، اهو چريو اڀو چوء بيٺو چوء دانهون پيو ڪري. هاڻي هنيان پوء لڳي لوٺو نه ٿيان. هاڻي هي اهن ڪونه، ائين نه ٿئي جو انهن کان پوء آئون لڳي ٻور جهلي لوٺو نه ٿيان، بي عزتو نه ٿيان. ڪتي سوئي ڪوڪار، ستي شڪارين جي، ويچارو وس نه پائجي، حيلن ڪري هزار، ڌڻي ڪرم ڌار، هن لاکيڻيء لوڌ کان. ڪتي سوئي ڪوڪار، ستي شڪارين جي، ڪتو ستو پيو هو، ستي پئي هن شڪارين جي ڪوڪار ٻڌي، ان جا سڏ ٻڌا، آواز ٻڌائي، پر ويچارو وس نه پائجي، حيلن ڪري هزار. هو وري ڪٿي ٻئي هنڌ جيڪو آهي سو ڪو ٻڌو پيو آهي ڪنهن مالڪ وٽ، هاڻ دل ته هن جي ڪري پيو، ڪوشش به ڪري پيو چنائڻ جي ڪرڻ جي، پر هو پنهنجي وس ۾ ڪونهي. ڌڻي ڪرم ڌار هن لاکيڻيء لوڌ کان، اي الله پاڪ! مون کي انهي لاکيڻي، انهي سهڻي لوڌ کان، ٽولي کان مون کي ڌار نه ڪر. ڪو ڪهين جو، جي ڪتو ڪوٺائي، وڙو جي بي وڙو انهن جو آهي، لائق لوڌ آهي، پر لوڌينس نه لوڌ مان. چئي ٿو، ڪو ڪهين جو جي ڪتو ڪوٺائي. جيڪڏهن ڪو ڪنهن جو ڪتو ٿو سڏائي ته آئون هن جو، هن ماڻهوء جو ڪتو آهيان. وڙو جي بي وڙو، هن ۾ لڇڻ آهي يا بي لڇڻو آهي، انهن جو آهي، ڇاڪاڻ جو ان جو سڏائي ٿو. هي ساڳي اها ڳالهه جيئن بندو آهي، بندو الله جو ٿو سڏائي، هاڻ الله جو آهي ته پوء ان ۾ افعال آهي يا ڪونهي، پر هاڻ مالڪ ان جو سگهو آهي ته اهو ان سان ڪري ٿو. لائق لوڌ آهي، لائق ته انهيء جي آهي ته هن کي ڪڍي ڇڏجي انهيء پنهنجي انهيء لوڌ منجهان، پر لوڌينس نه لوڌ مان، پر هن کي پنهنجي لوڌ مان، پنهنجي انهيء ولر مان ڪڍن ڪونه ٿا، تڙين ڪونه ٿا. تحقيق جي ڀري مٿيريء کڻيج، ٻانهون ٻيئي لاهي ڏيئي، ڪشتي ڪمائيج، سنڌنيون ساري، ٽنگنيون ٽاري، ڄنگهن ريء ڄليج، جاهاج هٿن ريء نه ٿئي، سا ٺونٺو ٿي ڪريج، هڪل حقيقت جي، ٻوڙو ٿي ٻڌيج، انڌو ٿي پسيج، مشاهدو محبوب جو. تحقيق جي ڀري مٿيريء کڻيج. تحقيق، هاڻ تحقيق معنيٰ هڪڙي شيء جي تحقيق ڪرڻي آهي، ان کي جيڪو آهي سو ان جي حقيقت کي سمجهڻو آهي، ان جي حقيقت کي ڳولڻو آهي. معنيٰ هڪڙي قسم جي جيئن لئبارٽري ٿيندي آهي ته ان ۾ به هڪڙي شيء جي آزمودا ڪبا آهن، تجربا ڪبا آهن ته چئي ٿو هي تحقيق جي ڀري آهي. پر هي جيڪو فڪر آهي، هن فڪر ۾ جيڪا تحقيق جي جيڪا ڀري آهي، هن جو جيڪو پنهنجو هڙ آهي يا جيڪو بار آهي يا بوجهه جيڪو آهي، اهو مٿي ريء کڻجي. هي مٿي تي کڻڻ جي شيء ڪانهي. هيء اندر ۾ سمجهڻ جي شيء آهي. ٻانهون ٻيئي لاهي ڏيئي ڪشتي ڪمائج. هاڻي هيء ٻانهن جو به ڪم هتي ڪونهي. هاڻي هي ٻانهون جيڪي ٻئي اٿئي، انهن کي ٻانهون ٻيئي لاهي ڏيئي وڍي ٻانهون ڇڏ، ڪشتي ڪمائج. هاڻي هيء جيڪو پورهيو آهي، جيڪو عموماً جيڪو پورهيو هوندو آهي، سو ته ٻانهن هٿن سان ٿيندو آهي، پر چئي ٿو هيء جيڪو پورهيو آهي، سو تون اهو جيڪو ڪشتي معنيٰ رياضت، سخت پورهيو، يا خذمت اهو اها جيڪا تون ڪماء، پر ٻانهن کان سواء. سنڌنيون ساري، ٽنگنيون ٽاري، ڄنگهن ريء ڄليج. هاڻ سنڌ پنهنجا عضوا، عضون جي ٻن عضون جي گڏجڻ جي جاء ان کي سنڌ چئبو آهي. چونديون سنڌنيون ساري، يعني سنڌن عضون کي پري ڪري، ٽنگنيون ٽاري، ٽنگون جيڪي آهن سي انهن کي ٽاري، انهن کي به وڍي، ڄنگهن ريء ڄليج. بنا ڄنگهن جي، بنا ٽنگن جي هل. جا هاج هٿن ريء نه ٿئي، سا ٺونٺو ٿي ڪريج. اهو ڪم جيڪو هٿن کان سوا ٿي نه ٿو سگهي، سو تون ٺونٺو ٿي ڪريج، بنا هٿن جي ڪر. هڪل حقيقت جي، ٻوڙو ٿي ٻڌيج. هي حقيقت جو هڪل، هن جو آواز، هن جو سڏ جيڪو آهي، ٻوڙو ٿي ٻڌيج. معنيٰ تنهنجي بظاهر جيڪي هي هنن ڪنن سان جيڪو آهي سو اها شيء نه ٻڌ، وري اندر وارا ڪن آهن، انهن سان ٻڌ. پر هي جيڪو ظاهر ۾ جيڪو آهي سو ائين ٻڌائي پيو تون جو ڪم سمجهه تون ٻوڙو به هجين، تون ٺونٺو به هجين، تون ٽنگن کان سواء معنيٰ منڊو به هجين، اها صورتحال پيو ٻڌائي. انڌو ٿي پسيج مشاهدو محبوب جو، محبوب جو مشاهدو توکي انڌو ٿي پوء ڏس، هنن ظاهري اکين سان نه معنيٰ اندرين اکين سان. موئي هاٿيء سين مامرو اچي پيو انڌن، من آڙين هٿن سين اکين ڪين پسن. في الحقيقت فيل کي سڄا سڃاڻن، سندي سردارن بصيرت بينا ڪري. موئي هاٿيء سين مامرو اچي پيو انڌن، هاڻي انڌا جيڪي آهن سي هاڻي هي مثنويء جو هڪڙو قصو آهي، جنهن ۾ آهي ته هاٿي هڪڙو مئو پيو آهي، انڌن کي وٺي آيا آهن، ٻه ٽن انڌن کي ته اها ڏي ڏسو ۽ ٻڌايو ته هاٿي ڪهڙو آهي؟ ته هڪڙي انڌي جي ڪا وڃي ان جي ٽنگ ۾ هٿ جو لڳو ته هن چيو هاٿي جيڪو آهي سو ٿنڀ جهڙو آهي. ٻئي انڌي جيڪو آهي سو ان جو ڪو ڪنن ۾ وڃي هٿ پيو ته انهن چيو ته هن چيو ته هاٿي جيڪو آهي سو ڇڄ جهڙو آهي. ڪنهن جو ان جي پڇ ۾ هٿ پيو ته هن چيو ته هاٿي جيڪو آهي سو رسي جهڙو آهي. ته چيو ته موئي هاٿي اسين مامرو اچي پيو انڌن هاڻ موئو هاٿي پيو آهي انڌا اچي ان جي گڏ ٿيا آهن هاڻي مامرو پيو هلي مناڙين هٿن سين اکين ڪين پسن هاڻ ان کي هٿن سان پيا ڏسن پيا هٿن سان پيا هٿ ان کي ڦيرائين اکين ڪين پسن اکين ته عيني ڪونه انهن کي جن سان هو ڏسن في الحقيقت فيل کي سڄا سڃاڻن. حقيقت فيل جي جيڪا هاٿيء جي هوندي اها ان کي ته سڄا ئي سمجهي سگهندا ته هاٿي ڪهڙي قسم جو آهي، ان کي جانور جيڪڏهن ڪير ڪنهن کان پڇي ته هو ان کي ٻڌائيندو پر هن کي سونڍ به آهي، هن کي اکيون آهن، هن کي ڏند آهن جيڪي ٻاهر نڪتل آهن يا هن کي چار ٽنگون آهن ته اهو ته سڄو ئي هوندو جيڪو ان کي ڏسندو اهو ئي ٻڌائيندو. سندي سردارن بصيرت بينا ڪري. ته چئي ٿو اها جيڪا بصيرت يا جيڪا جيڪا ڏسڻ جي صلاحيت جيڪا آهي اها ته ڪنهن کي آهي. هاڻي جيڪڏهن سردار مهرباني ڪن، مرشد مهرباني ڪن، الله پاڪ مهرباني ڪري ته اها جيڪا اسان اهڙي بصيرت ڏي جيڪا اها هن جي جيڪا حقيقت آهي هاٿيء جي ته اها ان جي اڳيان سڄي ظاهر ٿي پئي ته هاٿي ڇا آهي. هي سڄو ان سوسائٽيء جو يا ڪنهن به شيء جي حقيقت کي سمجهڻ جي ڳالهه آهي. ته اسين انڌا آهيون، اسان کي ڪهڙي خبر، اسان ڇاڪاڻ جو اسان ۾ اها بينائي ڪانهي، اها بصيرت اسان وٽ ڪانهي، پر جيڪڏهن اسان سان مهرباني ڪري، مرشد مهرباني ڪري، الله پاڪ مهرباني ڪري ته اها اسان کي ان جي حقيقت اسان جي آڏو سمجهه ۾ اچي. وائي، سيان ڪو سيڻان، ڀوري تو پاڻ سڃاڻي نه ڪيو. اي ڀوري، اي نادان، تو سياڪو سيڻان هنن سان جيڪو تو رشتو جيڪو ڪيو سو سڃاڻي نه ڪيو، سوچي سمجهي نه ڪيو. آٽن منهنجا انگڙا ڪالهون پوء ڪيڻان، ڪلهه کان وٺي منهنجا انگڙا منهنجا عضوا جيڪي تي انهيء لاء سڙن پيا، کامن پيا، هوند نه پيئين هيتري وهينء جي سيڻان، جيڪڏهن تون انهن سان گڏجي وڃين ها ته هوند هيتري ۾ ڪانه پئين ها. واريء جيئن ورڄي هيون ڪرڪيو لئي ڪيڻان. هنن جي لاء منهنجو جيڪو آهي سو هيون، منهنجي دل جيڪا آهي سا واريء جيئن ورڄي، جيئن واري جيڪا آهي سا اس ۾ تپي معنيٰ پئي سڙندي آهي ۽ وري ڪرڪيو لئي ڪيڻان معنيٰ هاڻي ڪرڪڻ جو هڪڙو آواز ٿيندو آهي، جنهن مثال ڪي ڪانا ٻانا سڙندا آهن ته ان منجهان هڪڙا ٽڙڪي جا آواز ٿيندا آهن. ته چئي ٿو منهنجو هينئون جيڪو آهي، منهنجي دل جيڪو آهي سو ائين ٽڙڪي پيو. موٽيو ماڳ نهارين، ڪهڙي منهن ڪيڻان، هاڻ تون ڪهڙو منهن کڻي انهن جا ماڳ، انهن جا آستانا پيو ڏسين. ڇپر ڪنديس پنڌڙا، مون ڀانيو سيڻان، مون سمجهيو ته انهن سان گڏ آئون اهي جبل جا پنڌ ڪنديس، هو مون کي پاڻ سان گڏ وٺي هلندا. مچ پسي ڪيئن موٽين، سڙينء نه سيڻان. تون مچ ڏسي وري موٽي آئين، توکي ته کپندو هو انهن سان گڏ، تون سڙي پئين ها. وائي ٻي. جاڳي اکڙين تو اوجاڳو نه ڪيو. توکي پنهنجي اکين کي جاڳائي توکي اوجاڳو ڪرڻو هو، توکي بيدار ٿيڻو هو، پر تو ائين نه ڪيو. اکڙيون پرينئن کي ٽهه ٽهه ڪيو ٽمن. اکڙيون محبوب جي لاء ائين پيون روئن، جيئن ٽهه ٽهه ڪيو مينهن جيڪو آهي سو وسندو آهي، تيئن جيڪو آهي سو اکيون منهنجون محبوب جي لاء روئن پيون. تون اناسي اوجهرين، هوئي ٿا هوت هلن. تون جيڪو آهي سو اناسي. اڻ آسي، بنا ناس پتي واري، معنيٰ اي بي لڄي، اوجهرين، تون جيڪو آهي سو پنڪيون پئي کائين، هو ئي ٿا هوت هلن، هو محبوب جيڪي تنهنجا هوت جيڪو هلن پيا، وڃن پيا، تون پنڪيون پيو کائين. جي سنجهي ئي ستيون، سي مر سور سهن، جيڪي سنجهي مئي سمهي رهيون، سي ته هي سور انهن کي ته ڀلي سور سهن، ڇاڪاڻ جو انهن کي ائين ڪرڻ نه کپندو هو. ويهاڻيء وهائين، ڳوڙها سر ڳلن. پوء جنهن مهل اها رات پوري ٿي وئي، اوڏي مهل جنهن مهل سسئيء ڏٺو ته پنهون ته آهي ڪونه، پوء ڇا ڪيائين؟ پوء ڳوڙها سر ڳلن، پوء ڳلن تان ڳوڙها پئي وسيا. وائٽي، ڪام جهلي، ڪام پلي، منڌ مون کي ماء، مون کي اي منهنجي ماء، اي اي ڪا عورت، مون کي ڪام جهلي، ڪام پلي، مون کي ڪا به روڪي نه. آئون ستي، هو هليا ويهاڻيء ويا. آئون ستي پئي هيس، هو هليا ويا ويهاڻيء ويا. ويهاڻيء مهل معنيٰ فجر جي مهل جيڪو آهي سو ويا هلي. ويڙهو ڏيئي ويڪرو پهري پٽ ويا. منهنجي گهر جو ويڙهو ويڪرو ڪري پهري تياري وٺي هو پٽ ويا معنيٰ روانا ٿي ويا. معنيٰ ويڙهو ڏيئي ويڪرو مان مراد جي گهر ڇڏي روانا ٿي ويا. جهلون پلون پائين مت نه آڇين ڪا مون کي تون روڪين پئي جهلون پئي پائين پر ڪا صلاح نٿي ڏين. مون کي مون پرين جا لوري لال لڳا مون کي منهنجي محبوب جا لوري لال لڳا اهي سهڻا تير ڳاڙها اهي مون کي لڳا آهن. والله اعلم. مهرباني.